سلام علیکم۔ وعلیکم سلام۔ بریں واجہ شفیع محمد ہمے دیں؟ آو، ہم نچی کارے۔ منا کمو کار استا، بریں ملار نہیں گوں۔ بلے تو کبے۔ شکر اللہ ءِ، وشیں واجہ بدے حالاں تو۔ حال وشیں، تو حالاں بدے، تو مرچی مئے نیمگا اتکگے۔ ما اتکگاں کہ منا تئی چکے شکایتے گون ایں۔ شکایتے؟ جی آو۔ چونی شکایتے؟ ما اے شکایت اشیں کہ تئی چک اٹی ما گپ گپ ءِ سرا من جنک ءَ گوشی بائی وتی جنارا۔ ہاں۔ انچیں وتی جنارا گوشی بائی، اے چونی آ بچی در گپتا۔ واجہ دگہ ہوں شکایتے ہستیں۔ چی شکایتے دومی؟ دومی شکایت اشیں کہ تئی بچک اٹی ما جنک ءَ گونا ملی گوشی کہ جلدی ورگا نانا پچ، ورگا تیار کن بدے، ما روان کچکے ریسا۔ اے چون اے سرا برابر نہیں، چون مرچاں؟ منا چو شر شر نہ لگی تئی بچے۔ بچہ پاڑے؟ ابا۔ مرد جانا کدی گوشی بائی اور یکی تو کچک ریس، تو شما کچک ریس، تو زنا کجا ہے تو کچک ریس کنے شو؟ ابا، انوکی دورے مردمانی گپاں باور مکن۔ مردم اما ما کتری پدا در کے گوشی تو توکا چی کتا؟ اے کمبل چونی مثالی تو دا وتی ناکو وسرت شکایت کن؟ ابا ناکو عثمان زی منی کرا اتکگا نا، من چی آرتے بدے، من گو شہر بازار رویں کنرے آرتے تئی واسطہ کاریں گوں۔ ہاں۔ ما آرتے نہ داتا ہمیں واسطہ دروگ بندگا ایں۔ تو یہ گپا یقین کنے؟ ما نزاناں تئی ناکو عثمان کے تئی شکایت کن، تو گوشے آ دروگ بندی، ایش ما نزاناں راست کے گوشی آ واجہ عثمان۔ ما نزاناں منی جنکا منا ہمروچ ہمے شکایت ءَ بیزاری کتا۔ کدی گوشی کچکانی ریسا رو، کدی گوشی کہ اے نانا جلدی پچ، کدی گوشی جنک گوشی منا بائی گوشگا ایں۔ بگو ہرچی۔ نزاناں سرا برابر چونیں۔ تو گڑا تو بگوش تو ڈاکٹر تاجے کا برا لوٹے متر برا ڈاکٹر تاجے کا شون تو ہمیں مینٹلی اسپتال ہم تر داخل کنم۔ شر مردم عثمان، شر مردم بزا غریبی مردم۔ تو گوشی نہ ٹہے گوں، مرچی کا بعد اے وڑی کو نا، بس ما واہ وڑے کنے۔ دومی شکایت گندے عثمان آ وتی کرا۔ بیا ناکو عثمان دگہ زیادہ گپ مجن، کنارا بوا، کنارے آرتا ما بیگا کاری تئی لوگا ہو۔ بیان برانا چکو کم رہنے۔ او وتا دتا سارا ماتی جات نہ کن۔ چاردانے تککی نہ ہو۔ ہمینچو باز تر رستگاں، آرتا بیگا کاری۔ بس ٹھیک ہے، آرتے انتظار ہے۔ شر، شر برو آئندہ اے وڑ نہ کن۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ وشی گڑا واجہ دلوش۔ وشی۔ وشی، وشی۔ وشی۔ ابا تو دی، چار کنارا رد کا۔ تو انگہ ایشی گپاں باور کنے؟ کم با من نزاناں تئی ناکو چار کنری دیا، بری کنر آرتی دیا، من نزاناں وش ہمیں تو شوٹے بری جانا تو مارا پریشان کتا کنتے۔ ناکو، ناکو نہیں۔